جناب محترم برادر مکرم زینت القرہ جناب قاری امجد محمود گمگولوی صاحب آپ اللہ دے پاک کلام دی تلاوت تو ساڑھے دلانو مستفید فرماندے نے اور خوشی علی گالے کہ قاری صاحب 2-3 دن پہلے ہی زیارات حرمین شریفین تو واپس آئے 2-3 دن پہلے ہی عمرہ شریف کر کے آئے نے انہاں کو اللہ دا قرآن سننے ہیں ایک باری نعرہ بلند کرو نعرہ تکبیر ماشاءاللہ اللہ تعالیٰ جوش اور جذبے نو سلامت رکھے نعرہ تکبیر دوے ہاتھ بلند کر کے نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری سیدی مرشدی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مبارکباد کے مستحق ہیں جناب قاری امجد علی چشتی صاحب، تنویر بھائی اور ان کے تمام ساتھی، بلکہ پوری کھوڑی عالم کے سب احباب بچے بوڑھے جنہوں نے بھی اس محفل میں اپنا حصہ ڈالا، اللہ پاک سب کو اجر عظیم عطا فرمائے، اس محفل کو اپنی بارگاہ میں قبولیت عطا فرمائے، ہم سب کا پڑھنا پڑھانا اللہ پاک اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے، ہم سب کو بھی اجر عطا فرمائے، ہمارے جتنے فوت شدگان ہیں اللہ پاک اس محفل کے صدقہ ان کی کامل بخشش فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا مقدورا، ما كان على النبي من حرج فيما فرض الله، ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله
सुन्नत अल्लाह फिल्लज़ीन खलौ मिन क़ब्ल व कान अम्रुल्लाहि क़दरन मक़दूरा। الذين يبلغون رسالات الله ويخشونه ولا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما.
وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. وللآخرة خير لك من الأولى. والضحى ولسوف يعطيك ربك فترضى. والضحى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. وللآخرة خير لك من الأولى.
ألم يجدك يتيما فآوى ووجدك فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر بنعمة ربك فحدث صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم